ట్యూటర్ మిజాజ్ ఇన్సాన్ బలతి ప్రోగ్రామ్ షెంగ్ బుత్తుగా మా ప్రోగ్రామ్ షెంగ్ కనిగొస ట్యూటర్ కార్మ ఫేస్బుక్ ఆ షెంగ్ బుత్తుగా ఇన్స్టాగ్రామ్ అతి తుంద తక్రీర్ అత్తుగా ఔర్ తో ఎస్పెషల్లీ సక్కే మత్నాజహే رواج پیدا کنا کہ شاہی پھاد نو کی جنریشن امی راہ گرا گائے رو گئے اولی کا پوشن کہ تیم منواروں کہ تم نگو کہ سکی بدتمیزی و بد اخلاقی لفظ دیکھیے کی در کیا اوشی کہ انیب شریفہ انسٹاگرام یہ وسطہ یل داتا کہ بلکہ یہ ترس تھا دیکھیے کہ اوشی کہ انیب شریفہ یہ وسطہ انسٹاگرام یل داتا ظاہر کتا کہ استے منی پرچا آواز ریکارڈ کرنا دیکھیے کی در ات کہ انیب شریفہ یہ وسطہ انسٹاگرام یل داتا کہ سب سے جن کن جس نہ کتا اے بوائے تک ما ایک دگی چیز نوٹ کرنا ہوں ایسے کہ تو سک مان مان چوش مان مان چوش تو منا سے مرسے در نے کہ منی حالت تو منی جو سے کہ تو پھو تھا زندگی اب اچھا من ایگو آگا تو زور گائے من جہداؤں کہ مائی منا بکشی بلے انو تو کے انٹرویو واسطہ لوٹائیں تھا من ڈاکٹر انیب شریف کو سورے کوٹا ڈاکٹر انیب شریف کو سورے کوٹا تو انٹرویو واسطہ دعوت داتا بلے من کیوں تو ڈاکٹر انیب شریف ہے ڈاکٹر تو ایکسٹرا پیر کنے من ڈاکٹر کنا گانا ڈاکٹر انیب شریف صاحب ہے صاحب بھی تو ایکسٹرا پیر کنے کو بلے ٹھیک ڈاکٹر انیب شریف صاحب منو نا تو ہے وڑا مان کیوں تھی گپا بگشی ترا بگا مدام بگشی کہ انیب شریف چوک انیب شریف چوک چوک دگے وڑ نبی وڑا من بگشی شتر نے ڈاکٹر تو اچ جان گئے کہ تی انسٹاگرام یل دے گا چھ رند انسٹاگرام تے کک کک جاگے خالی بھی کیا رکھ دے کس پر کتنا منا گمان ای بھی کہ منی بوا گو نبو گو خاصے فرق کی نہ کبھی مطلب تئی زندگ بوا گو نبو گا چھ ہوں فرق کی نہ کبھی من دلا خاصے فرق نہ کبھی مطلب تئی فلم بنائے نہ گچھے ہوں خاصے فرق نہ کبھی من دلا خاصے فرق نہ کبھی مطلب تئی کتاب لکھ گچھے ہوں اچ فرق نہ کبھی من دلا خاصے فرق نہ کبھی مطلب تئی یوٹیوب چینل چلانے نہ گچھے اچ فرق نہ کبھی من دلا خاصے فرق کڑ تو چھ کھانا گائے چھ یار بس لاجواب سوالی ما وتی حق ادا کرنے کے جوہد منا کتاب وان کے شوق جنون بل مردم تئی گپ باور نہ کنا مردم من گپ باور نہ کنا لازمی دگری دروازہ کو ٹک کن منی دروازہ کی ٹک کے تانی شری پر گوج دار گانی شری پہ گپ باور بکر نگرن تھی وہ این وتی مسئلہ اس تو فکن ایگو ڈبل جی میں اے منا اے اے سب زور گوں کہ تو انچو منا گشگائے تو چھ منا پوان گ ٹائم نی منا پے کر مجھے خوشی سن اللہ نات پنجگوریا وان گ اس ٹائم نی